پلیمرشوی چیست؟ در تحت فشار، حرارت بلند و یا اشتراک کاتالیزاتور به همدیگر پیوست شده و سلسله های کلان حاصل کردن کربوهیدروژن های ناصر را پلیمرشوی می نامند. سپیرت ایتیل را اولین مراتبه کی کشف کرده است. سپیرت ایتیل را بار اول سال 1854 برت لا کشف کرده است. چگونه کربوهیدروژن ها را کربوهیدروژن های قطار دی می نامند؟ کربوهیدروژن های را که فرمول عمومی CnH2n-2 داشته در مولکولشان دو بند دوچنده دارند، کربوهیدروژن های دی یا الکین ها نامیده می شوند. چگونه دی ها را کمولی می نامند؟ دی هایی که در آنها بندهای دوچنده پای همدیگر دوچنده جایگیر شدند دی های کمولی یا غون شده می نامند. چگونه دی ها را دی های علاقمند می نامند؟ دی هایی که در آنها بندهای دوچنده از همدیگر با یک بند عادی یکچنده جدا شدند دی های علاقمند یا پیوند می نامند. چگونه دی ها را دی های ایزولیاسیون شده می نامند؟ دی هایی که در بین بندهای دوچنده یک و زیاده اتم های کربن سر موجود باشند، آنگاه چنین دی های ایزولیاسیون شده یا عایق شده می نامند. چگونه کربوهیدروژن ها را کربوهیدروژن های قطار استیلینی می نامند؟ کربوهیدروژن های را که فرمول عمومی CnH2n-2 داشته در مولکولشان یک بند سه چنده دارند، کربوهیدروژن های قطار استیلینی نامیده می شوند. نماینده اولین کربوهیدروژن های استیلینی C2H2 یا اینکه کربن 2 هیدروژن 2 استیلین می باشد. پیرولیز چیست؟ تجزیه شوی مولکول پیوستگی های ارگانیکی را که به اشتراک هوا و تحت حرارت بلند میگذرد پیرولیز می نامند. چگونه ماده ها را اینسکتیسید ها می نامند؟ ماده های زهرناک خیمیایی که برای نابود کردن حشرات استفاده برده می شود اینسکتیسید ها می نامند. کنفورماسیون چیست؟ در فضا نسبت به یکدیگر جایگیر شوی اتم ها را در مولکول کنفورماسیون می نامند. گروه فونکسیونالی چیست؟ گروه فونکسیونالی گفته گروه را می نامند که خاصیت های خیمیایی ماده به آن وابستگی دارد. چگونه پیوستگی ها را سپیرت ها می نامند؟ پیوستگی هایی که در مولکول آنها یک یا یک چند اتم هیدروژن به گروه هیدروکسیل یعنی OH عوض شده است سپیرت ها نامیده می شوند. وابسته از روی مقدار گروه هیدروکسیل سپیرت ها به چند گروه جدا می شوند. از روی مقدار گروه هیدروکسیل سپیرت ها به دو گروه جدا می شوند، یک اتمه و بسیار اتمه. از روی موقع جایگیرشوی گروه OH سپیرت ها به سه گروه جدا می شوند، یکمین، دویمین و سیومین. پیوستگی های ارگانیکی که در مولکولشان یک چند گروه هیدروکسیل به رادیکال کربوهیدروژن پیوست شدند سپیرت های بسیار اتمه نامیده می شوند. چگونه ماده ها را فنول ها می نامند؟
карбогидрогенҳои ароматие ки дар онҳо гурӯҳҳои OH ба радикали бензол пайваст шудаанд фенолҳо номида мешаванд. пайвастагиҳои органикие ки дар молекулаашон гурӯҳи карбонил доранд алдегид ва кетон номида мешаванд. моддаҳои органикие ки дар молекулаашон як ё якчанд гурӯҳи карбоксилӣ бо радикали карбогидроген пайваст шуда доранд кислотаи карбонӣ номида мешавад. кислотаи як асосаи сери карбонӣ гуфта моддаҳои органикиеро меноманд ки дар молекулаашон як гурӯҳи карбоксилӣ бо радикали карбогидроген ё атоми гидроген пайваст дорад. формулаи умумии кислотаҳои як асосаи сер чунин мебошад: CnH2n + 1 COOH. дар муддати як шабонарӯз дар организми одам 400 грамм кислотаи ацетат ҳосил мешавад ки барои тайёр кардани 8 литр сиркаи муқаррарӣ кифоя мебошад. моддаҳои органикие ки дар натиҷаи реаксияи кислотаҳо бо спиртҳо ҳосил мешаванд эфирҳои мураккаб меноманд. номи эфирҳои мураккаб аз номи кислотаҳо ва радикали спиртҳои дахлдор ҳосил мешаванд. реаксияе ки байни кислота ва спиртҳо гузашта дар натиҷа эфирҳои мураккаб ҳосил мекунанд реаксияи этерификатсия меноманд.